ہیں؟ ݙوجھی ٹرالی دیڳیں دی ویندی پئی ہے، ایندی پڑتال کراں، رکشے بھریج بھریج ویندے پئین۔ ٹرالی ویندی پئی ہے، ایندی پڑتال کراں ہا۔ کتھاں ویندے کھڑن؟ ہیں وے کوݙوا؟ کݙے ہاں؟ او، وت نحس متھے لڳ ڳیا۔ وت سدھ نہ تھیا اڄ۔ ہاں وے، کیا درد ہے تیکوں ݙس، کیا درد ہے تیکوں ݙس۔ مڑی درد تے واقعی ہے۔ جوان کنے پیار نال پچھاں، جوان تے ہے تپلا۔ کوݙو بھرا، اے رکشے بھری بھری دیڳیں دے ویندے کھڑن، اے ٹریکٹر ٹرالیاں بھری بھری ویندے کھڑن، انہاں پتہ ہے ویندے کتھاں کھڑن؟ خیر ہووے۔ اچھا، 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 کالو، میکوں لڳدے تیکوں اے درد ہا، ہیں؟ بندہ توں نامراد ہیں، لیکن تیکوں ݙسیندا ہمی۔ کوݙو، کوݙو، ݙس، ݙس، ݙس۔ نہ چچا کالو، پورے علاقے آلیاں کوں پتہ ہے، تیکوں پتہ کشے دا کائنی۔ اچھا، ہݨ میݙی ڳالھ سݨ، عینک لہا کے اکھیں نال غور نال سݨ، ٹھیک ہے؟ اے جیڑھا وݙا مدرسہ نہیں، وستی دے نال آلا، وݙا سارا حافظ امان اللہ، مینجھی امان اللہ ساݙا، اوہو اتھائیں سویرے جلسے دا پروگرام ہے، حافظ علماء آندے پئین، نال نال ولا خیرات دا نظام وی ہے۔ ات ڳالھوں اے دیڳاں اݙاہیں ویندیاں کھڑن۔ تیکوں پتہ کائنی کشے دا، کیڑھی دنیا وچ توں وسدا پئیں۔ حافظ امان اللہ، واہ، او اپݨا بزرگ؟ جا، جا۔ اچھا، واہ، او تاں اپݨا بزرگ ہے، اپݨی مسجد ہے۔ پچھلے سال میں ڳیا ہامی، چاول پی آیا ہامی۔ ہاں۔ اچھا، ہے کݙݨ؟ واہ چاچا کالوا، تیکوں پتہ کائنی؟ سویرے وے سویرے۔ ہاں۔ اچھا کوݙو صاحب، ہݨ تساں ڄلاوڑے کرو۔ پچھیا تے ایہو کجھ ہمی، دیڳاں کتھاں ویندے پئین؟ چیتا پی ڳئی۔ ڄلاوڑے کرو۔ سڄی آپے سی، ہتھوں ڳاٹے میݙے لڳدا پئے۔ اٹھ اتھوں، میں ویندا پئیں۔ واہ، خیرات دا سݨی کھڑا، ہݨ کم تھیندے میݙے کنے۔ سویرے پاݨی دا وارا وی ہے، اتوں موسم ہی ساتھ نہیں ݙیندا پیا۔ اوندے کوں کیا ݙٹ ماروں ہا۔ چلو، ڄلدا پیاں، سدھا آہداں سی، میں تاں سویرے خیرات تے میں ونڄݨے۔ ڄلدا پیاں گودے دو۔ ڄلدا پیاں۔ خیرات دا سݨی کھڑا، نظردی کشے نہیں۔ اٻاہلے پیر رکھدا پیاں۔ ہیں؟ او دیا کھڑے، اساݙا نصیب کھل ڳئے۔ اتھاں کائنی، اندروں آیا ٻیٹھا ہوسی گودا۔ ہیں؟ گودا ٻیٹھے ٻیٹھے، آیا ٻیٹھے۔ سلام علیکم گودا۔ وعلیکم السلام کالو، وعلیکم السلام۔ گودا، اڄ کیویں کیویں ناز، گودا کیویں کیویں اڄ آئے ودے وے؟ اوئے نامرادا، کراں سدھا ہی الا گھدا کر۔ گودا، میں آکھیا جھڑ مینہ ہے، گودا نکل نہ سڳسی۔ وت وی تساں نازل تھی ڳئے وے۔ اوئے نامرادا، توں اپݨا درد ݙسا، تیکوں کیہاں درد ہے؟ وت کوئی ڈھیڈے درد ہوسی تیݙے، ایویں نہیں آیا کھڑا توں۔ اینکوں کیویں پتہ لڳ ڳیا میکوں درد ہے وت؟ گودا، میکوں درد کائنی۔ حافظ امان اللہ نہیں مینجھی صاحب، بزرگ، ہونی فجر کوں خیرات ہے، میکوں چھٹی ݙیو، میں اݙاہیں تے ویناں۔ چاول ہی کھادی ہوسوں، بیان ہی سݨی ہوسوں گودا۔ اوئے نامرادا، جمعے تے توں ڳیا کݙاں نہیں میں، ہݨ تیکوں چھٹی چاہیدی ہے، چاولیں دے واسطے تیکوں چھٹی چاہیدی ہے، ہیں؟ مدرسے ویساں ٻیلی میں۔ گودا، حافظ صاحب میݙو حال بھجوائے، تہوں میں ویندا پیاں، تہاݙے کے چھٹی منگدا پیاں۔ ݙیکھ کالو، اگر توں ویندا پئیں ڈھڈ دی خاطر، او تیݙا میں اتھائیں بھرینداں، بھاویں کھلیے نال، بھاویں چاولیں نال۔ اگر کوئی ٻیا ڳالھ ہے تاں او میکوں ݙس۔ نہ گودا، میکوں چاولیں دا مسئلہ کائنی۔ اتھاں فجر کوں وݙے وݙے علماء آندے پئن، حضرت صاحب آندے پئن، وݙے وݙے مولوی آندے پئن۔ چلو بیان ہی سݨی ہوسوں، چلو ڈھڈ دا آسرا ہی کیتی ہوسوں۔ کالو پتر، اللہ تیکوں گھن ونڄے، اللہ دے رستے تے لازم ونڄو، لیکن نیت اے کر کے ونڄ کہ میں اللہ نبی دے ونڄ ڳالھیں سݨساں، وݙے وݙے جیڑھے علماء آندے پئن انہیں کوں ݙیکھساں، زیارت کریساں، ایں ترتیب تے ونڄ۔ اے چاولیں دی نیت تے نہ ونڄ توں، متاں چاولیں دا ڈھڈ کوں اڳوں لا کے ونڄیں۔ پتر تیکوں چھٹی ہے، توں ونڄ، ونڄیں جلدی، ونڄیں مدرسے ٻاہیں، متاں توں اتھوں ونڄیں تے رستے وچ ودا رہیں، پھریں ٹریں ودا، ایلی چاولیں دے ٹائم تے پڄ ویساں، تنہر بھریندا ول آ کھڑساں۔ تے ایں نہ کریں میݙا پتر، ٹھیک ہے؟ ونڄیں اتھاں سکون نال اللہ نبی دے ڳالھیں سݨیں، تے اوندے بعد چاول وی تیکوں ݙیسن کھاویں، تے ولا سدھا ول گھر آویں۔ اچھا، کالو پچھے تیکوں چھٹی ہے، ابا توں پچھے سویرے خیرات تے ویسیں، تے کل کوں سارا ݙینہہ اتھے ہی گزریسیں۔ ٻئی سویرے وقتاً آویں، تیکوں پتہ ہے بارش دا موسم ہے، کݨک کوں سنبھالݨا پوسی تیں، ٹھیک ہے؟ اللہ خیر کرے ابا، ونڄ، ونڄ۔ ٹھیک ہے گودا، میں وینا پیاں پچھے۔ اٹھتے، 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 اٹھتے۔ جی گودا۔ ابا ماشاءاللہ تیݙے ہتھ دی صفائی ڈھیر ہے۔ ڳالھ کریں اتھاں مسجد وݙے وݙے مولوی آئے پئے ہوسن، انہاں دے جتیاں چا ٹر پویں۔ بندہ تاں اوہو جیہا ہیں۔ اے تاں نامراد میکوں لڳدے جتیاں چا ہوسی۔ گودے کوں ایڈوانس پتہ ہے۔ میں ڈھڈ واسطے تے جتیاں واسطے ویندا پیاں جی۔ اتھ پھیری وینا پیاں، پہلے اللہ نبی دے ڳالھیں سݨساں، پچھے ڈھڈ بھریساں، جتیاں اتھ پھیری نہ چیساں، کیونکہ اللہ نبی دے ڳالھیں سݨݨ وینا پیاں، جتیاں متیاں ختم۔